قل إنما العلم عند الله وإنما أنا نذير مبين فلما رأوه زلفة سيئت وجوه الذين كفروا وقيل هذا الذي كنتم به تدعون قل أرأيتم إن أهلكني الله من وإياه ولمن ومن يجير من الكافرين من عذاب أليم قل هو الرحمن آمنا به وعليه توكلنا فستعلمون من هو في ضلال مبين قل أرأيتم إن أصبح ماؤكم غورا فمن يأتيكم بماء معين الله يأتينا به وهو رب العالمين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس الله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم فأولئك هم المفلحون إن رحمة الله قريب من المحسنين دعواهم فيها سبحانك اللهم وتحيتهم فيها سلام وآخر دعواهم أن الحمد لله رب العالمين وما أرسلناك إلا رحمة للعالمين ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله فخاتم النبيين وكان الله بكل شيء عليما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت وسلمت وباركت ورحمت وسلمت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وأدخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين ربنا جو کچھ بچت ہے جو کچھ بچت ہے ربنا اللہ رب العالمین جو کچھ عمل کی توفیق عطا فرمائے جے کو سنے سے ہم جو عمل کرے سو یہ سارے ثواب حضور پاک صلی اللہ علیہ وسلم کے دعا صحابہ کرام تابعین تابعین کی دعا نبی اکرم صلی اللہ علیہ وسلم کے پورے گھرانے کی دعا آدم علیہ السلام کو کہتے ہیں کہ جتنے مسلمان مار جتنے مسلمان کو کرنے چلے گئے انہیں سارے دعاؤں کو بالخصوص صاحب عرس اور سارے بھائی اور ساری ہمشیرہ اور حضرت تعالیٰ پاک حضرت چاچا صاحب کتنے حضرت کی مزار دلال کتنے آپ دلال کتنے گئے حضرت شہید رحمت اللہ علیہ کی مزار دلال کتنے گئے ربا انہیں سب دے قبرہ کو برابر کرو ربا انہیں دے سب پورے قبرہ کو معطر کرو ربا انہیں دے قبرہ کو تاحت نگاہ وسیع کرو ربا اس سارے لائن و سلام انہیں کو اپنے شان دے مطابق اپنی عظمت دے مطابق عطا کرو الہی آمین ربا رحمت کرنے دیکھو سانو پانچ حسنہ زبان چاہیے کرم کرو مہربانی کرو ربا نالی زبان بھی کرنے دیکھو سانو پانچ زبان زبان چاہیے کرم کرو مہربانی کرو ربا وہ سب گمت والے مقیم زبان چاہیے کرم کرو مہربانی کرو ربا حضرت حسن حضرت حسین نانا پاک
الہیہ جتنے پریشان حال ہیں سب سے پریشان ہے حضور فرماؤ ربا جن حضرات نے ان اور کے اندر اپنا حصہ شامل کیے ربا انہوں نے بے پورا کر پورا فرماؤ انہوں نے ان کے پاس پور اجر و ثواب عطا فرماؤ انہوں نے دم کا غفار چھوڑو انہوں نے نام اعمال کو نیکی نال پور کر چھوڑو کیونکہ تیرا فرمان ہے کہ سب سے بہترین نیکی ہوتی ہے جڑا کہ انہی بارگاہ کے اندر ہر کتاب نے یہ سارے نیکیاں کو بدی نیکی ہے لہذا رب انہوں نے جو میں نیکی کی ہے کہ نیکی رہی نکوں بات پورا اجر و ثواب عطا فرماؤ ربا بار کسی بار دعا ہے تیری بارگاہ کے اندر کرم فرماؤ مہربانی فرماؤ نسأل الله العظيم رب العرش العظيم من يشفيه نسأل الله العظيم رب العرش العظيم من يشفيه نسأل الله العظيم رب العرش العظيم يشفيه نسأل الله العظيم رب العرش العظيم يشفيه نسأل الله العظيم رب العرش العظيم يشفيه